سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن دۇنيادا كۆپلىگەن ئۆزگىرىشلەر بولغىنىدەك، بۇ قېتىملىق خىتاي ۋىرۇسىدىن كېيىنمۇ دۇنيادا چوڭ ئۆزگىرىشلەرنىڭ بولىدىغانلىقى قەيت قىلىنىۋاتىدۇ، كۆزىمىزگە كۆرۈنۈۋاتىدۇ. بىز ۋىرۇس بالاسى بىلەن ئۆيلىرىمىزگە سولىنىپ ئولتۇرۇۋاتقان بۇ مىنۇتلاردا دۇنيادا چوڭ ئۆزگىرىشلەر يۈز بېرىۋاتىدۇ. يېڭى دۇنيا تۈزۈلمىسى قۇرۇلۇۋاتىدۇ. دۇنيانىڭ بىر پارچىسى ئۇيغۇرلار تېخى كومپيۇتېرنىڭ ئالدىغا ئەمدى كېلىۋاتقان مۇشۇ پەيتتە دۇنيا دىجىتال دۇنياغا، يەنى رەقەملىك دۇنيا سىستېمىسىغا كۆچۈش ئالدىدا تۇرماقتا. قانداقلا بولسۇن، ئىلىم-پەننى سۆيىدىغان، يېڭىلىققا ئىنتىلىدىغان بىزدەك بىر مىللەت دۇنيا ئىقتىسادى ۋە سىياسىتىگە يېتىشەلمىسەكمۇ، يېڭى دۇنيا چۈشەنچىسىگە يېتىشىۋېلىشىمىز ئىنتايىن مۇھىم. دۆلەتلەر بولمايدىغان، قەغەز پۇللار خەجلەنمەيدىغان، ھەر ئادەم كىچىك قۇرۇلما ئارقىلىق باشقۇرۇلىدىغان، دۇنيانىڭ قەيىرىدە بولۇڭ، مەركىزىي كۈچ تەرىپىدىن كونترول ئىچىدە بولىدىغان دەۋر باشلىنىش ئالدىدا تۇرماقتا. خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدىكى ۋىرۇس تەتقىقات ئورنىدا ياساپ چىقىلغان بۇ ۋەھشىي ۋىرۇس پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنى قورقۇنچقا سېلىش بىلەن بىرگە، دۇنيا تۈزۈلمىسىنىڭ ئۆزگىرىشىگە ئۈلگە قىلىپ بەردى. دىكتاتور شى جىنپىڭ ئوتتۇرىغا قويغان جۇڭگو چۈشىنى قارا باستى. ئۇنىڭ دۇنيانى ئىقتىسادىي ئىشغال قىلىش ئۈچۈن باشلاتقان يىپەك يولى پىلانى سۇغا چىلاشتى. خىتاينىڭ ئىمپېراتور بولۇش چۈشى بۇ ۋىرۇستىن كېيىن بەربات بولىدۇ. خىتاي ئەمدى دۇنيادىكى چوڭ دۆلەت بولالمايدۇ. دۇنيادىكى ئاساسلىق ئىقتىسادنى قولغا ئېلىۋالغان ئىقتىسادىي كۈچلەر بۇندىن 40 يىل بۇرۇن ئىشلەپچىقىرىش ۋە دۇنيا ئىقتىسادىي گۈللىنىشىنىڭ ئاچقۇچىنى خىتايغا بەرگەن ئىدى. خىتاي سىرتتىن سېلىنغان ناھايىتى زور مەبلەغ بىلەن جىددىي شەكىلدە تەرەققىياتقا يۈزلەندى ۋە بۈگۈنكى كۈنگە كەلگەندە ھەددىنى بىلمىگەن شى 2030-يىلغىچە دۇنيانىڭ بىرىنچى ئىقتىسادىي ۋە ھەربىي كۈچىگە ئايلىنىش، 2050-يىلغا بارغاندا دۇنيانىڭ ئىمپېراتورىغا ئايلىنىش چۈشىنى كۆردى. 没有任何力量能够阻挡中国人民和中华民族的前进步伐。 دەل مۇشۇ ۋاقىتتا 40 يىلنىڭ ئالدىدىكى دۇنيا ئىقتىسادىنىڭ ئىشلەپچىقىرىش ئۆيىنىڭ ئاچقۇچىنى بەرگەنلەر تۇردى. I would like to begin by announcing some important developments in our war against the Chinese virus. خىتاي بۇ 30 يىل ئىچىدە نېمە ئىشلارنى قىلدى؟ خىتاينىڭ قارا نىيىتى قەدەممۇ قەدەم بىلىنىۋاتقان ئىدى. بۇ يەر 1980-يىللاردا خىتاينىڭ شەنشى ئۆلكىسىنىڭ كىچىك بىر بېلىقچىلىق كەنتى ئىدى. پەقەت 30 يىل ئىچىدە نوپۇسى 10 مىليونلۇق بىر مەركىزىي شەھەرگە ئايلاندى. مۇشۇ ۋاقىت ئىچىدە خىتايدىكى نامراتلىق نىسبىتى 88%تىن 4%كە چۈشكەن ئىدى. بۇ تەڭلىمىگە ئاساسلانغان ۋاقتىدا خىتاينىڭ ئىقتىسادىي ئېشىش سۈرئىتى 6,8%كە يەتكەن ئىدى. ئەگەر ئىقتىسادتىكى 70 قائىدىنى ئويلاشقان ۋاقتىدا، بۇنىڭدىن خىتاي ئىقتىسادىنىڭ 10 يىلدا بىر قاتلىنىدىغانلىقىنى پەرەز قىلغىلى بولىدۇ. مۇنداقچە ئېيتقاندا، ئامېرىكا ئىقتىسادىغا قارىغاندا خىتاي ئىقتىسادى ئۈچ ھەسسىلىك سۈرئەت بىلەن ئېشىۋاتقانلىقىنى بىلدۈرىدۇ. بۇندىن باشقا، خىتاي تىرىليون دوللارلىق ئالاھىدە پىلانىنى يولغا قويغان بولۇپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى سودا ئېقىمىنى كونترول قىلىش ئۈچۈن جىددىي ھەرىكەتكە ئۆتكەن ئىدى. مانا بۇ خىتاينىڭ پىلانى. يېقىندا خىتاينىڭ ئىچكىرى ئۆلكىلىرىدىن باشلىنىپ، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى بېسىپ ئۆتۈپ، پاكىستانغا ئېچىلغان يېڭى تاشيول، قازاقىستانغا يېڭى ۋوگزال سېلىندى ۋە سرى لانكىدا يېڭى دېڭىز پورتى ئېچىلدى. بۇ ئۈچ قىتئەنى قاپلىغان ۋە دۇنيا نوپۇسىنىڭ 60%تىن كۆپرەكىنى ئۆز ئىچىگە ئالغان تۈرنىڭ بىر قىسمى بولۇپ، بۇ خىتاينىڭ يەر شارى سودىسىنى كونترول قىلىش ئارقىلىق دۇنيانىڭ دەرىجىدىن تاشقىرى چوڭ دۆلىتى بولۇشقا باشلىغان دەسلەپكى قەدىمى. خىتاينىڭ تىرىليون دوللارلىق يىپەك يولى ۋە ئىقتىسادىي رايون تۈرى باشلانغان بولۇپ، بۇ 2013-يىلى شى جاللات قازاقىستاندا قازاقىستان ھۆكۈمىتى بىلەن قەدىمكى يىپەك يولى ھەققىدە پاراڭلاشتى. بىر ئايدىن كېيىن ئىندونېزىيەدىمۇ مۇشۇنىڭغا ئوخشاش نۇتۇق سۆزلىدى. بۇ ئىككى نۇتۇق شىنىڭ خىتايغا ۋارىسلىق قىلغان تىرىليون دوللارلىق گىگانت قۇرۇلۇش توغرىسىدىكى تۇنجى سۆزى ئىدى. بۇندىن باشقا، خىتاينىڭ چوڭ پىلانىنىڭ ئىككى تەركىبىي قىسمى بولۇپ، خىتايدىن ئالتە ئىقتىسادىي بەلباغ رايونى ئېچىش ۋە خىتايغا ئىمپورت ئېكسپورت قىلىش ئۈچۈن يېڭى يول بىلەن تەمىنلەيدىغان قازاقىستان ۋە رۇسىيەگە ئۆتۈش. بۇ كارىدورلار خىتايغا ئىمپورت ئېكسپورت قىلىش ئۈچۈن يېڭى يول بىلەن تەمىنلەيدۇ. قازاقىستان ۋە رۇسىيەگە ئوخشاش خىتاينى لوندونغا تۇتاشتۇرىدۇ. مەسىلەن، كاسپىي دېڭىزىدىن خىتايغا سوزۇلغان تەبىئىي گاز تۇرۇبا لىنىيىسى ۋە يۇقىرى سۈرئەتلىك پويىز لىنىيىسى قاتارلىقلارنىڭ ھەممىسى خىتاي باشچىلىقىدىكى تەشەببۇسلار. ئاندىن باشقا، بۇ يەردە دېڭىز يىپەك يولى بولۇپ، دېڭىز يىپەك يولى جەنۇبىي دېڭىزدىن ئافرىقىغا تۇتىشىدىغان ۋە خىتايغا سودا قىلىدىغان دېڭىز زەنجىرى. خىتاينىڭ يېڭى پىلانلىرىدىن بىرسى يىپەك يولى نېفىت ئايرىش زاۋۇتى، سانائەت مەركىزى ۋە ئوپتىك تالا تورىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇلارنىڭ ھەممىسى خىتاينىڭ دۇنيا بىلەن بولغان سودىسىنى قولايلاشتۇرۇش ئۈچۈن لايىھەلەنگەن. ھازىرغا قەدەر 60 نەچچە دۆلەت بۇ تۈرلەر ئۈچۈن كېلىشىم ئىمزالىدى. تىزىملىك كۈنسېرى ئېشىۋاتقان ئىدى. چۈنكى بۇنى خىتاي كۆپچىلىك دۆلەتلەرنىڭ تەڭ پايدىلىنىدىغانلىقىنى قاتتىق تەشۋىق قىلدى. مەسىلەن، پاكىستاننى مىسالغا ئالىدىغان بولساق، ئوتتۇرا ئاسىيادىكى نۇرغۇن دۆلەتلەرگە ئوخشاش چىرىكلىك مەسىلىسى ئەۋج ئالغان بولۇپ، پاكىستاننىڭ ئىقتىسادى توختاپ قالغان ئىدى. پاكىستان خىتاي كەلگەنگە قەدەر چەت ئەل مەبلىغىنىڭ ئاۋات جايى ئەمەس ئىدى. 2001-يىلى خىتاي ئۆز يانچۇقىدىن پۇل چىقىرىش بىلەن پاكىستان گۋادىردىكى بىر كىچىك بېلىقچىلىق بازىرى، يەنى 2018-يىلغىچە تاماملانغان يېڭى تاشيول ۋە تۆمۈر يولى بىلەن 62 مىليارد دوللارلىق كارىدورغا ئايلانغان گۋادىر پورتى ئىقتىسادىي بەلباغ بىلەن خىتاينىڭ دېڭىز يىپەك يولى ئۇچراشقان جايىغا ئايلاندى. ھەمدە بۇ ھەر ئىككى دۆلەتكە پايدىلىق دەپ قارىلىپ، پاكىستان 8 يىلدىن بۇيانقى ئەڭ يۇقىرى GNPسىنى، يەنى ئىچكى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىنى يۇقىرى سانلىق مەلۇماتقا يەتكۈزدى. ھەمدە دۇنيادىكى گىگانت ئاكىسى بولغان خىتاي ھۆكۈمىتى بىلەن قويۇق مۇناسىۋەت ئورناتتى. شۇنىڭ بىلەن بىرگە خىتاي ئوتتۇرا شەرقتە خىتاي نېفىت ۋە تەبىئىي گاز بايلىقى ئۈچۈن يېڭى تاللاش يولىغا ئېرىشتى. دۇنيادىكى ئەڭ چوڭ يېڭى سودا تورى 68 دۆلەتكە تۇتىشىدۇ ۋە 4 مىليارد 400 مىليون ئادەمنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ سودىدا خىتاي ئېرىشكەن ئىككىنچى نۇقتا، بۈگۈنكى كۈندە 10 چوڭ قۇرۇلۇش شىركىتى بولۇپ، يەتتىسى خىتاي قۇرۇلۇش شىركىتى ھېسابلىنىدۇ. چۈنكى ئۇلار ھەر يەردە قوللاشقا ئېرىشىدۇ. خىتاي يەنە ئۇلارغا مىليارد دوللارلىق قەرزلەر بىلەن تەمىنلەش ئارقىلىق غەرب دۇنياسىنىڭ مەبلەغ سېلىشىنىڭ ئورنىغا خىتاينىڭ مەبلىغىنى سېتىۋېلىش تەكلىپىنى بەردى. غەرب دۇنياسى بولسا بۇ ئىقتىسادىي كېڭەيمىچىلىككە قاراپ تۇرۇشتىن باشقا ھېچ ئىش قىلالمايدۇ. بۇ دۆلەتلەرنىڭ كۆپىنچىسى خىتايغا قەرزنى قايتۇرالمايدۇ. بۇنداقتا خىتاي نېمە ئۈچۈن ئۇلارغا داۋاملىق قەرز بېرىدۇ؟ جاۋابى ناھايىتى ئاددىي. خىتاي ئۆتكەن بىر يىلدا يېڭى پورت قۇرۇش ئۈچۈن سرى لانكىغا 1.5 مىليارد دوللار قەرز بەردى. سرى لانكا دېڭىز يىپەك يولىدىكى مۇھىم ئاچقۇچلۇق بېكەت ئىدى. ئەمما 2017-يىلى كىرگەندە سرى لانكا قەرزىنى تۆلىيەلمىدى. ئەكسىچە ئۇلار 99 يىللىق ئىجارە بىلەن پورتنىڭ كونتروللۇقىنى خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. شۇنداقلا پاكىستاندىمۇ 40 يىللىق پورت ئىجارىگە ئېلىنغان ئىدى. ۋە ئۇنىڭدىن باشقا خىتاي ئاراكاندىمۇ ئوخشاش بىر ئىشنى قىلىشنى پىلانلىغان. ھەتتا جىبۇتىدا بىر دېڭىز ئۈستى بازىسى ئېچىلغان. گەرچە خىتاي قەرز ئالغان پۇلنى قايتۇرۇۋالالمىسىمۇ، ئەمما ئاسىيا، ئافرىقا، ياۋروپادىكى سودا يوللىرىغا ھۆكۈمرانلىق قىلىش قاتارلىق بىر قىسىم ئىنتايىن مۇھىم ئىستراتېگىيەلىك نىشانلارنى ئەمەلگە ئاشۇردى. خىتاينىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان تەسىرى دۇنيادىكى بىردىنبىر دەرىجىدىن تاشقىرى چوڭ دۆلەت ئامېرىكىغا خىرىس ئەكەلدى. بىز خىتاينىڭ ھەربىي بازىلىرىنىڭ بىرى بولغان بۇ ئارال ھەققىدە پاراڭلىشايلى. باشقا سۈنئىي ئاراللارغا ئوخشاش 3 يىل ئىلگىرى بۇنداق ئارال يوق ئىدى. ئۇ جەنۇبىي دېڭىزدىن كېيىن 2014-يىلى سۈنئىي ھەمراھ سۈرەتلىرىگە قارايدىغان بولساق، خىتاي پاراخوتلىرىنىڭ بۇ ئاراللارنىڭ ئورنىغا بىر نەرسە ئېلىپ ماڭغانلىقىنى كۆرەلەيمىز. پاراخوتلار سۈنئىي ئارال قۇرىدۇ. ئۇلار تاش ۋە قۇمنى دېڭىزنىڭ ئوتتۇرىسىدىن چىقىرىپ، ئارالدا ھەربىي ھاۋا ئارمىيە بازىسى ۋە بىنالارنى سالىدۇ. جەنۇبىي خىتاي دېڭىزى تەبىئىي بايلىقلارغا باي بولۇپ، بۇ يەردە 11 مىليارد تون نېفىت، 100 تىرىليون كۇب مېتىر تەبىئىي گاز، بۇندىن باشقا 10% بېلىقچىلىق كەسپى بار. ئەمما تېخىمۇ مۇھىمى، دۇنيادىكى بارلىق سودا توشۇش پائالىيەتلىرىنىڭ 30 پىرسەنتى بۇ رايون ۋە شەرقىي جەنۇبتا ئېلىپ بېرىلىدۇ. ئۇ ئاسىيادىكى 2.5 مىليارد ئاھالىنىڭ مەركىزىي ۋە ئىقتىساد بازىرىغا تارقىتىلغان. خىتاي 15-ئەسىردىكى بايقاشلىرىغا ئاساسەن، خىتاي دېڭىزىنىڭ 90 پىرسەنتىنىڭ ئۆزىگە تەۋە ئىكەنلىكىنى جار سالدى. ئۇلار قۇرغان سۈنئىي ئاراللار ھەربىي بازا بىلەن كۈچ كۆرسىتىپ، ئامېرىكىنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق دۆلەتلەرنى جىمىقتۇردى. بارغانسېرى كۆپ ئاراللار ئۆزى قۇرغان رايوننى جۇغراپىيىلىك سىياسىي تەسەۋۋۇرى بىلەن ھېچقانداق ئاۋاز چىقارماستىن بويسۇندۇرماقتا. بۇ ئەھۋالنى ھەممە دۆلەتلەر بىلىدۇ، ئەمما بۇنى توختىتىشقا ئۇرۇنمايدۇ. خىتاي قۇرغان سۈنئىي ئاراللارنىڭ بىرى. ئەگەر بىرەر دۆلەت خىتايغا ھۇجۇم قىلماقچى بولسا، يەنى ئامېرىكا، خىتاي ئۆز پۇقرالىرىدىن يىراق رايونلاردا بازا قۇرغان. بۇنداق بولغاندا، بۇ ئۇرۇش ئۇنىڭ زېمىنىغا كېڭەيمەيدۇ ۋە زېمىنىدىن تېخىمۇ يىراقلىشىدۇ. خىتاي يەنە ئاڭلىق ھالدا چاۋشيەننى قوللايدۇ ۋە ياردەم بېرىدۇ ۋە ئۇنىڭ ھايات قېلىشىنى ئۈمىد قىلىدۇ. چۈنكى بۇ ئامېرىكىغا بىر قولنى ئۇزاتقانلىق بولىدۇ. ئامېرىكىنىڭ ئامېرىكا قىتئەسىدە يالغۇز قېلىشى، يەنى سودا تورى بىلەن 124 دۆلەت ئىچىدە قېلىشى ئۇنىڭ دۇنياغا ئاز مەبلەغ سالغانلىقىدىن دېرەك بېرىدۇ. شۇڭا ئامېرىكا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى تەسىرىنى ئاستا-ئاستا يوقىتىۋاتقان ئىدى. كېسەل كۆرپىسى بولغان بىر دۆلەتنىڭ 30 يىل ئىچىدە بىردىنلا قەدىمكى دەۋردىن ئاتوم دەۋرىگە ئاتلىنىشى ۋە كەلگۈسى 10 يىلدا دۇنيانىڭ دەرىجىدىن تاشقىرى چوڭ دۆلەتكە ئايلىنىش چۈشىنى كۆرۈشى ھەمدە دىكتاتورلۇق يولى بىلەن يەر شارىغا تەھدىت ئېلىپ كېلىشىگە ئەلۋەتتە دۇنيا قاراپ تۇرمايدۇ. ھەمدە خەلقئارا جەمئىيەتنىڭ ساھىبى بولغان ئىقتىسادىي كۈچلەر خىتاينىڭ ئۆزىنى چىشلىۋېلىشىغا يول قويالمايدۇ. بۇ ۋىرۇس نۇرغۇن ئىشلارنىڭ ئۆزگىرىشىگە يول ئاچىدۇ. ئەڭ مۇھىمى، خىتاي ئىقتىسادى چۆكۈشكە باشلايدۇ. خىتاينىڭ ئىمپېراتور بولۇش چۈشى بەربات بولىدۇ. شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى يېقىنلىشىدۇ. دۇنيادىكى ئۈستۈن ئەقىل دەپ ئاتالغانلارنىڭ بىزگە ئېھتىياجى چۈشىدۇ. يەنى ئۇلار ۋەتىنىمىزدىكى غايەت زور ئىقتىسادىي مەنبەگە ئىگە بولۇش ئۈچۈن بىز بىلەن تېخىمۇ ئىتتىپاقلىشىدۇ. دۇنيا ئۆزگىرىۋاتىدۇ. ئىنسانلىق ئۆزگىرىۋاتىدۇ. چۈشەنچە ئۆزگىرىۋاتىدۇ. ھايات شەكلى ئۆزگىرىۋاتىدۇ. يېڭى دۇنيا تۈزۈلمىسىنى بەلگىلىگۈچىلەر شەرقىي تۈركىستانلىقلارنىڭ كىملىكىنى ساقلاپ قېلىش ئۈچۈن، ئۇيغۇرلۇقىنى ۋە دىنىنى ساقلاپ قېلىش ئۈچۈن قانچىلىك تەييارلىق قىلىۋاتقانلىقىغا قاراۋاتىدۇ ۋە مۇستەقىللىق ئۈچۈن ئاتىدىغان قەدىمىنى كۆزىتىۋاتىدۇ. خىتاي يالغان سۆزلىمەكتە. يىللاردىن بېرى خىتاينىڭ يالغانچىلىقىغا ئىشىنىشقا ئۇنىمىغان دۇنيا خەلقى ئەمدىلىكتە كۆزىنى ئېچىشقا باشلىدى. خىتاي ۋىرۇسى ھەقىقەتەن كارغا كېلىشكە باشلىدى. بۇ كېسەل بىلەن يۇقۇملانغانلارنىڭ سانى مىليونغا يەتتى. پۈتۈن دۇنيا ۋەھىمە ئىچىدە قالدى. بۈيۈك كۈچلەر ئىچىدە بەزى جېدەللەرمۇ يۈز بېرىشكە باشلىدى. خىتاينى تىزگىنلەش، خەلقئارا سىرتتىن قالدۇرۇش ئۈچۈن ھەرىكەت باشلاندى. خىتاي دۆلىتى بۇ ۋىرۇسنى تارقىتىپ، بەكلا خاتا قىلغان ئىدى. يېقىندا پۈتۈن دۇنيا خىتايغا دەۋا ئاچىدۇ. خىتاي سوتلىنىدۇ، مىلياردلارچە تۆلەم تۆلىنىشكە بۇيرۇلىدۇ. ئەلۋەتتە، خىتاي جىنايىتىنى ئاقلاش ئۈچۈن چىرپىنىدۇ ۋە خىتاينىڭ ئازغىنە پۇلغا ئالدىنىپ، كومپارتىيەگە يالاقچىلىق قىلغان كەمبەغەل دۆلەتلەرمۇ ئاستا-ئاستا خىتاينى سېتىپ، بۈيۈك كۈچلەرنىڭ ئارقىسىغا ئۆتۈشكە باشلايدۇ. ئەلۋەتتە، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ مەيدانىمۇ خىتاي زۇلمىغا قارشى ئۇيغۇرلارنى قوللىغان دۆلەتلەرنىڭ يېنىدا. رەئىسە! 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 مانا، مانا. مۇقىماي.